منی دوست و واجہاں، مروچی باز وشیں ہبرے کہ اے وڑیں یک پرمڑائیں مراگشے گورنمنٹ ہائر سیکنڈری اسکول ءِ تہا کہ برجم دارگ بوتا۔ اے دیوان ءِ برجم دارگ ءَ ما آئی ءِ پرنسپل واجہ اکبر ہوت صاحب و آئی ءِ اسٹاف و وتی نودربرانی باز منتواریں کہ آہاں اتکا اے دیوان ءِ توکا نشتگ انت و اے دیوان ءَ را شرپ بخشتا، پرچا کہ یک قومے ءِ واسطہ، یک راجے ءِ زندگ بوگ ءِ واسطہ آئی ءِ زبان المی انت، آئی ءِ لٹریچر المی انت۔ ہما راج کہ وتی زبان ءَ را دوست مداری، ہما راج کہ وتی زبان ءِ تہا گپ مجنت، ہما راج کہ وتی زبان ءِ تہا ملکیت و موانیت، آ راج گار بنت۔ مرچی دنیا ءِ توکا چیچو زبان است کہ آ میوزیمانی توکا ایراں، پرچا کہ آ زبان، آ زبان ءِ مردماں نہ ونتا، آہاں نہ لکھتا، وتی زبان ءِ سرا کار نہ کتا۔ ما امید داراں کہ واجہ اکبر صاحب و آئی ءِ استاد آئندگا ہوں ہمے وڑیں پروگرام وقتاً پہ وقتاً برجم داراں و وتی ہائی اسکول ءِ تہا، ہائر سیکنڈری ءِ تہا بزم ادب ءِ یک نظامے جو اسے برجم داراں کہ تاکہ ہم گونڈوانی ٹیلنٹ کہ استا آ دیما بیایاں۔ چونکہ سنگتاں باز وش وشیں شعر گوشت، ما و آ وڑ شعر گوشت کت نہ کنیں، بلے چے لہتے سنگتانی زوراکی کہ آہاں مارا آرت و یک غزلے ما شمئے دیما واناں کہ آئی وڑیں: کاگداں لنڈ چم خمار و قدہاں، کاگداں لنڈ چم خمار و قدہاں، کبلیں بروان چو گشے تیگی رہام۔ کاگداں لنڈ چم خمار و قدہاں، کبلیں بروان چو گشے تیگی رہام۔ آسکی گردن بارگیں سین، آسکی گردن بارگیں سین چو کمان۔ آسکی گردن بارگیں سین چو کمان۔ و دست نرم و ناز، انچو نازرک دست و پادے بکملام۔ انچو نازرک دست و پادے بکملام۔ و کچکیں دنتان ایر و پوپل زیب دنت۔ کچکیں دنتان ایر و پوپل زیب دنت۔ او وہدے کندیت شم گروکیا بلام، وہدے کندیت شم گروکیا بلند، او سرشپاں نالے کپوتی پرچیا بے وانکییں، سرشپاں نالے کپوتی پرچیا بے وانکییں، او منی ساجد گنوکیں بیا تئی من بی بلاں، او منی ساجد گنوکیں بیا تئی من بی بلاں۔ کاگداں لنڈ چم خمار و قدہاں، و کبلیں بروان چو گشے تیگی رہاں۔ دگہ یک غزلے اے وڑیں کہ ٹیٹلے مادروشمے گرکی تلے، ٹیٹلے مادروشمے گرکی تلے، و بلی منا دنتیں گمے گرکی تلے۔ ٹیٹلے مادروشمے گرکی تلے، بلی منا دنتیں گمے گرکی تلے۔ چو ایوک و تہنا گشے گرانی ءِ سبزیں کہیر۔ چو ایوک و تہنا گشے گرانی ءِ سبزیں کہیر، سستگ چہ کونجانی رمے گرکی تلے۔ او اوستانی کندیلے بلیت شپ کپتگیں دمکاں دلے۔ اوستانی کندیلے بلیت شپ کپتگیں دمکاں دلے۔ وہدے منا چاریت دمے گرکی تلے۔ وہدے منا چاریت دمے گرکی تلے۔ ما وا تئی زیبائی ءِ قصہ نہ کت گوں کسیا۔ ما وا تئی زیبائی ءِ قصہ نہ کت گوں کسیا، تو تئی دروشمیں ہست مردمے گرکی تلے۔ ما وا تئی زیبائی ءِ قصہ نہ کت گوں کسیا، تئی دروشمیں ہست مردمے گرکی تلے۔ او ٹک کپتگیں ساجد کروچ پہ مولمی پرینتگاں۔ ٹک کپتگیں ساجد کروچ پہ مولمی پرینتگاں، او جی جتوا ہستیں جمے گرکی تلے، او جی جتوا ہستیں جمے گرکی تلے، او ٹیٹلے ما دروشمے گرکی تلے، او بلے منا دنتیں گمے گرکی تلے۔ منت واراں۔